مختصریں ٹائمے کہ ما شمارا حال دا، شما اتکے ٹائم کشت۔ دومی وتی قوم، وتی راج، وتی فیملی، خصوصاً سردار عبدالحکیم صاحب ءِ و اے دگہ مئے ہمدردانی ما تمامینانی شکریہ ادا کنیں کہ آیاں یک مختصریں ٹائمے ءَ کہ مئے پریس کانفرنس، مذمتی پریس کانفرنسے، اے معاملہ مئے یک کسی پارٹی ءِ خلاف ما پریس کانفرنس کنگ ءَ نیاں۔ اے ما صرف اور صرف یک فرد واحدے ءِ کہ آئی ءَ بلوچی ءِ مئے روایت، بلوچی رسم و رواج آیان ءَ پامال کرتا۔ یقیناً پنجگور کہ ما شما نشتگاں، مئے شہر ایں، مئے گس ایں، مئے عزت ایں۔ پنجگور باقی علاقیاں چہ کافی مختلفیں شہرے بوتا۔ پنجگور وانندیانی شہر بوتا، پنجگور پڑھا لکھائیں مخلوق ءِ شہر بوتا، پنجگور روایت ءِ شہر بوتا۔ بلوچ ہمے خاطرا وترا شہ دگہ قوماں الگ تصور کن۔ آ دگہ چیزا تمامی انسان یکے آں، لیکن بلوچ تیوگیں دنیا ءِ تہا یکتا ایں۔ آ وت یک نامے داری، یک عزت و احترامے دگہ قومانی دیما داری، یا بلوچ راج کہ وترا شہ دگرا منفرد سمجھی، آئی ءِ تہا چیزے معاملات ہا۔ واحدیں قوم آ بلوچ راج ایں کہ آئی ءِ وتی روایت آں، آئی ءِ وتی دود و ربیدگ آں، آئی ءِ تہا بازیں روایت ہنچیں ہستگ کہ آ دنیا ءِ تہا مانا و روایت گوشگ باں۔ بلوچ ہما راج ایں کہ آ وتی دشمن ءَ اگر جنت، اگر آ نماز ءِ سرا بہ بی نہ جنتی، آ تقاضے ءِ سرا بہ بی آ نہ جنتی، آئی گسا دور نہ کن، نہ جنتی۔ پرچہ کہ بلوچ ءِ روایت ءِ تہا یک مستریں اور مقدسیں روایت ایش ایں کہ بلوچ تمامیں بلوچ ءِ گسا وتی گس سمجھی، تمامیں بلوچ ءِ لجا وتی لج سمجھی، تمامیں بلوچ میارا وتی میار سمجھی۔ اگر دشمنی ءَ کن ہم تا حدے ءَ کنتے، او اے نہ کہ چیزے روایت آیانا کسی بھی وقت چکا جذبات ءِ تہا بہ بی آ پامال نہ کن۔ اے بلوچ ءِ وتی تعریف ایں، وتی آئی ہما شہ دگہ قوم کہ منفرد بوگ ءِ نشانی ہمیش ایں۔ پنجگور یک انچیں جاگہے بوتا کہ آ مشہور بوتا واجہ حاجی جعفری نام ءِ سرا، پنجگور حاجی جعفری شہر ایں۔ پنجگور حضرت مولانا رحمت اللہ صاحب ءِ شہر ایں۔ پنجگور فقیر ہمبری شہر ایں۔ پنجگور میر عبدالرحمانی شہر ایں۔ پنجگور مولانا عبدالقادری شہر ایں۔ پنجگور لالا منیری شہر ءِ نام ءِ سرا مشہور ایں۔ پنجگور شہید سروری نام ءِ سرا مشہور ایں۔ لیکن بدقسمتی ما اشرا چے بگوشاں، پنجگور ءِ یا مئے بدقسمتی ایں کہ پنجگور ءِ تہا چیزے وقتا چے چیزے مردم، خصوصاً حاجی محمد صالح صاحب، واجہ رحمت و آئی ءِ براساں کہ چیزے وقت آیاں یک ہنچیں معاملے شروع کرتا اسلحہ ءِ نمائش ءِ، حالانکہ اے پہ پنجگور ءَ نیک شگون نہ ایں۔ پنجگور وت تباہ ایں۔ پنجگور شہ 2007 ءَ بگرے تنیگسی مئے نوجوان، مئے پڑھا لکھا مخلوق چکا متاثر بوتا، ہر گسا شہید درہتا، چکا مردم مرچی تک لاپتہ ایں۔ آئی ءِ وجہ ہمے اسلحہ کلچر ایں۔ ادے ہما نادیدہ قوت کہ اے کلچر ءَ را آیاں عام کرتا، آئی ءِ شکار چیزے مردم بوتگاں، خصوصاً حاجی صاحب ءِ زہگ و براس و اے فیملی ایں کہ آ ہر جاگہ اسلحہ ءِ نمائش ءَ کناں۔ تو اے یک غلطیں عملے۔ ما ہمے سمجھیں کہ منی گس ءِ سر ءَ حملہ تیوگیں پنجگور ءِ، تیوگیں بلوچ راج ءِ گسانی سرا حملہ ایں۔ منی گس ءِ سرا چڑھائی کنگ یک انتہائی غیر روایتی، غیر اخلاقی، غیر سیاسی عملے کہ آئی ءَ کرتا و آئی تہا صرف اور صرف آئی فیملی انوالو ایں۔ ما آئی پارٹی ءَ نہ گوشیں، آئی فیملی انوالو ایں۔ او اے انتہائی غلطیں عملے۔ ما شہ وتی نیمگا، شہ وتی قوم ءِ نیمگا، شہ وتی مخلوق ءِ نیمگا ایشی ءِ سخت مذمت ءَ کنیں کہ اے بزدلانہ فعلے، غیر سیاسی فعلے، غیر اخلاقی فعلے، غیر بلوچی روایتانی خلاف ایں کہ آ یک گسے ءِ سرا حملہ کنت تو آ ٹیما ما موجود نہ آں۔ چیشی باوجود ما اللہ ءِ شکر ادا کنیں کہ آ ٹائم ءَ دگہ یک ٹوہیں جانی نقصان نہ بوتا۔ مئے عزت ءِ نقصان و ضرور بوتا کہ منی گس ءِ سرا حملہ بوتا۔ اے انتہائی غلطیں عملے کہ آئی 8 و 10 گاڑی، آئی رحمت تی جند ءِ بچک گون بوتا، رحمت تی دوئیں براس گون بوتگاں و آئی زاماس گون بوتا۔ آئی تقریباً نوجوان پارٹی ٹوٹل گون بوتگاں، آ دگہ ایر نیاتکگاں۔ 8 و 10 گاڑی ءَ آرا باقاعدہ شہ قلم چوکا آئی ہما فوٹیج بھی ہستن کہ آ یک غیر مہذبیں اندازے آتکگن تو منی بیٹھک ءِ دیما ادا حق نوازی گاڑی ڈنڈا اوشتوک بوتا، آئی شیشگانا پروشتا اور ہما پوسٹرانا بھی درتا۔ اے انتہائی غلطیں عملے بوتا، لیکن شیشی باوجود پنجگور منی گس ایں۔ پنجگور ءَ را ما لوٹاں کہ یک پرامنیں ماحولے دئیگ بہ بی۔ آئی ہرچی کرتا، آئی انتہائی غلط کرتا، لیکن ما وتی قوم، وتی راج، وتی عزیز، وتی ہمدرد، وتی تمامیں مخلوق ءَ را ما ہمے درس ءَ دئیں کہ شما صبر ءِ دامن ءَ یلہ مدئے، شما گوں صبر و تحمل ءَ کار بگری۔ ما ایف I R کرتا، ما امید کشاں شہ انتظامیہ ءَ، وقت ءِ حاکماں چہ، ذمہ داراں چہ، خصوصاً شہ ڈسٹرکٹ ءِ ہیڈ ڈی سی صاحبہ اور ڈی پی او صاحبہ کہ آ ہمے ملزم کہ ہستاں، ایشاں کہ ایشانی ما نشاندہی کرتا، ما ایشانی ایف I R کرتا، ایشانا گرفتار بکن اور ایشانا قانون ءِ مطابق سزا دئیگ بہ بی، تاکہ پنجگور ءِ ہما پرامنیں ماحول، پرامنیں ہما حالات کہ ہستیں، اے خراب مہ باں۔ او ما اے دوبارہ انتہائی گوں افسوس ءَ ما حاجی صالح صاحب ءِ اور رحمت تی براسانی آئی جندے کہ اے عمل کہ متواتر ءَ کنگ ءَ انت۔ یک روچے ساری ءَ یک عملے بوتگ ات خدا آبادان ءَ، میر صاحب ءِ گوں گسا ٹچ، بلال صاحب ءِ گسانی چھت ءِ سر ءَ لکپگ ہم یک انتہائی منگشی غیر مہذبیں عملے ات کہ رحمت تی جند چھت ءِ سرا لکپی، ما ہمودا موجود اتاں۔ اے ہم غلطیں عملے، ما ایشی ہم حوصلہ شکنی ءَ کنیں، اے شریں عملے نہ۔ و ادا اصلی ءَ کلچر ءَ ما حوصلہ شکنی ءَ کنیں۔ ما امید کشیں شہ پنجگور ءِ پڑھا لکھائیں مخلوق ءَ، شہ پنجگور ءِ پرامن شہریاں چہ کہ آ ہم ایشی حوصلہ شکنی ءَ کناں اور پنجگور ءَ را یک روشنی ءِ نیمگ ءَ، یک پرامنی ءِ نیمگ ءَ براں۔ و ما گوں اے گپاں وتی گپاں گونڈ گیریں۔ منتوار شمئے صحافیانی و